دروت و درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ شمارا یات بیت کہ من بانک مریم سلیمان ءِ کتاب بیا نوکیں راہے شوہاز کنیں کہ بلوچی اکیڈمی ءَ چاپ و شنگ کتگ، ایشی ءِ سئے بہر ونتگ ات شمئے دیما۔ بیا ات گوں چارمی بہر ءَ شمارا دلگوش کنائینیں۔ دومی سہب ءَ روچ در اتکگ ات، بلے نیلیں آزمان ءَ شپ ءِ استال انگت چو کسانکیں اسپیتیں ٹک ءَ گندگ ءَ آہگ ءَ ات انت۔ ساعتے ءَ پد ہمک روچیگیں پیما ہوریگن ءِ آزمان ءَ گوں بزیں جمبراں موسم ساچان کت۔ چہ دریگ ءَ ڈن چارگ ءَ آئی ءَ وہدے اے دروشم دیست، گڑا وتا چہ ڈن ءِ روگ ءَ داشت نہ کت۔ ڈنی نیمگ ءَ لوگ ءِ دپ ءِ پدیانکانی سرا نندان، آئی ءَ سارتیں سمین ءِ لہم لہمیں توار کہ درچکانی تہا چہ آہگ ءَ ات، گوش داشت۔ گوشئے ہوریگن ءِ آزمان گوں وتی بزیں جمبراں، ہوریگن ءِ سارتیں سمین، برف بستگیں کوہ، برز و بزیں درچک و ہاک گوں آئی ءَ گپ جنگ لوٹگ ءَ اتنت۔ آ روچ ءَ گوشئے نود وداریگ اتنت پہ شنزگ ءَ، بلے باریں چیا وتا داشتگ ات ئے۔ بلکیں اے سمین ءَ پہ من ہالے گون انت، یا اے منا گوشگ لوٹیت کہ من پہ یک مکسدے ادا اتکگاں۔ آ مکسد زانت انت، شوہاز انت، بلے انگت من اودا سر نیاں۔ باندا اد ءِ وانگجاہ ءَ منی اولی روچ انت و بلکیں پہ من درستاں چہ مستریں روچ انت ہم۔ چو من زاناں کہ منا چہ وتی امیت ءَ گیش زانت شوہازگی انت۔ ہمے گوشگ ءَ گوں گوشئے ہیالانی تہا شت و جیڑت ئے کہ آ وتی وس و واک ءَ ہمینچو بیت کنت و کنت، پرچا کہ بازیں زانتی و وانگی مقابلہ آئی ءِ دیما اتنت و آ کہ گوں ہما نودربراں مقابلہ کنگ ءَ ات، آ چہ امریکہ، افریقہ، یورپ و ایشیا ءِ دیمرئی کتگیں ملکاں سیادی داروک اتنت۔ بلے پدا ہم اے دراج کشیں راہاں آ پدمنتگیں سرڈگار ءِ واہند ءِ دل ءَ یک بے سہی و یک جوزگے است ات۔ پدا آ ترانگاں کپت۔ سقراط ءِ یک مشہوریں کسہ یے کہ آئی ءَ جاہے ونتگ ات۔ وہدے یک روچے زانت و اگل ءِ نامداریں واجہ سقراط نشتگ ات، گڑا اناگت آئی ءِ کرا یک برز بالادیں شررنگیں ورنائیں بچکے سر بیت و درائینت ئے، واجہ، من ہما دراہیں چیزاں زانگ لوٹاں کہ تو زانئے۔ اگاں تئی واہشت ہمیش انت، منی چو، سقراط ءَ گوشت، گڑا بیا منی ہمراہی ءَ کور ءِ لمب ءَ۔ گوں مزنیں واہگے ءَ ورنا سقراط ءِ ہمراہ بیان نزیکیں کورے ءِ لمب ءَ شت۔ دوئیں کور ءِ لمب ءَ نشتنت۔ سقراط ءَ گوشت، اے کور ءَ گوں نزیکیں چمے بچار و منا بگوش، تو چے گندگ ءَ ئے؟ من ہچ گندگ ءَ نہ آں، ورنا ءَ گوں حیرانیں چماں گوشت۔ کمے نزیک ءَ بچار۔ انچو کہ ورنا ءَ وتی سر جہلتر کت و کور ءِ آپ ءَ چارگ ءَ لگت، سقراط ءَ ورنا ءِ گردن گوں وتی زوراکیں دستاں داشت و آپ ءِ تہا بک دات۔ ورنا ءِ دست و پاد چو ماہیگے ءِ پیما پلپٹگ ءَ اتنت، بلے سقراط ءَ یلہ نہ دات۔ انچو کہ ورنا بڈگی ات، سقراط ءَ آئی ءِ سر چہ آپ ءَ کشت۔ ورنا ءَ کلت و جکت و گوں زہر ءَ گوشت ئے، تو سرا برور ئے پیرمرد، تو چے کنگ ءِ کوشست کنگ ءَ ات ئے؟ منی کشگ ءِ؟ ہمے وہد ءَ تئی سر ماں آپ ءَ ات، تو چہ دراہیں چیزاں گیش چے لوٹ ات؟ سقراط ءَ پرست۔ من ساہ زیرگ لوٹ ات، ورنا ءَ گوں مزنیں توارے ءَ پسو دات۔ کدی اے ردی ءَ مکپ کہ ہژاری و اگل انچو ارزانی ءَ ترا رسیت، منی ورنائیں سنگت۔ ہمے پیما کہ تو ساہ زیرگ ءَ تلوس ات ئے، ہما وہد ءَ کہ ہمے پیما تو پہ زانت ءِ ہاترا ہم تلوس ئے، گڑا ہما روچ ءَ منی کرا پدا بیا، سقراط ءَ درائینت۔ راست گوشتگ سقراط ءَ۔ داں بنی آدم پہ یک چیزے ءَ مہ تلوسیت، آ ہما چیز ءِ بستار ءَ ہم سرپد نہ بیت و بلکیں مئے بلوچیں نودربر اے چیز ءَ پہ شری ءَ سرپد انت۔ چیزے کہ انسان ءَ لوٹ انت بلے آئی ءَ مہ رسیت، گڑا آ چہ پیم ءَ پہ آئی ءَ نہ تلوسیت؟ آئی ءَ وتا جست کت۔ بلے ہچ چیز چو ہالو ہالو نہ رسیت۔ الم ءَ ہر یک چیزے ءِ قیمت ادا کنگ کپیت، آئی ءَ جیڑت۔ بدلی و دیمرئی چہ زانت ءَ کیت و امریکی راج بہ بیت یا کہ دگہ دیمرئی کتگیں راجے، الم ءَ اے سپر پاور شپا شپ جوڑ نہ بیتگ انت۔ الم ءَ بازیں وہد و جہد ءَ رند اے وتی مرچیگیں جاہاں رستگ انت۔ اشانی مستریں زہم و اسپر نیوکلیئر ویپن و راکٹ نہ بیت کنت، زانت انت۔ و ہما بیسہ انت کہ یک راجے ءَ زوراک و طاقتور جوڑ کنت۔ ہما واب انت کہ پہ برابری ءَ مارٹن لوتھر و دگہ راہشوناں دیستگ۔ آئی ءَ چیڑت۔ دومی روچ ءَ وانگجاہ ءَ چہ بیگاہ ءِ 4 ءَ آہگ ءَ گوں آ پدا وتی کوٹی ءِ تہا دریگ ءِ دپا نندان وتی رودپتر ءِ تہا امریکی وانگجاہ ءِ اولی روچ ءِ جزگاں نویسگ ءَ لگت۔ چہ درستاں گیش ارزشت من وتی واباں نہ دیاں کہ من سفر بکناں، بلکیں چہ سفر ءَ منی مستریں مول ءُ مراد بیتگ کہ من زانت ءِ موہ شوہاز بکناں و مرچی من سوبیناں وتی مقصد ءَ۔ ہو، مرچی من وکیل، ڈاکٹر یا مزنیں چیزے الما جوڑ نہ بیتگاں، بلے مرچیگیں منی ہر یک گامے منا اودا رسینیت کہ من رسگ لوٹاں۔ باریں راست اگاں ناں، اے و وہد گوشیت، بلے من اے وہدا پہ وتا یک چیلنجے ءِ پیما زیراں۔ من اے ہم بزاناں کہ چیلنج ءِ گڑا دو آسر بیت کننت، سوبمندی یا کہ بے سوبی۔ باریں منی بہت ءَ چی بیت۔ اے چیز ءَ و وہد گوشیت، بلے دیریں من جاہے ونتگ ات کہ کدی کدی بنی آدم ہما وڑ لوٹیت ہما پیم بیت۔ اصل ءَ اے وڑ و نہ انت کہ انسان ہما وڑ لوٹیت ہما پیم بیت، بلکیں ہما پیما کہ آئی ءِ جہد و کوشست بنت، ہما پیما آئی ءِ قسمت۔ او لہتے چیز بنی آدم ءِ وس و واک ءَ چہ ڈن انت، بلے ہمے چیزانی مقابلہ ءَ انسان چون کنت، اے ہم آئی ءِ سرا انت۔ مئے قسمت چون بیت، اے چیز ءِ اندازہ ما وت ہم کت کنیں، پرچا کہ کدی کدی ما وتی قسمت ءَ وت ہم نبشتہ کنیں۔ ہیر، اے وڑا و من گوشاں، دنیا ءِ باروا چے گوشیت، من زانت نہ کناں۔ بلے اے الما زاناں کہ گوں ہمے پکرا کہ نی دیما چے نبشتہ بکنت، انچو کہ آئی ءَ وتی دست و قلم چہ رودپتر ءَ برز چست کت انت، چہ دریگ ءَ گوریچ ءِ کشگ ءَ گوں آئی رودپتر ءِ تاک لیٹگ ءَ اتنت۔ ڈن ءَ گوریچ ءِ گوات لہم لہم ءَ کشان انت و روچ ءِ تنکیں برانزاں درچکانی سبزیں تاک انچو زرد و سہر ترینتگ اتنت، گوشئے روچ ءَ وت آناں وتی ہمبازاں زرتگ۔ رنگ رنگیں تاک چہ درچکاں انچو رچان اتنت، گوشئے رنگ رنگیں سنج ءِ چیرا ہور ءِ مزن مزنیں ترمپ رچان اتنت۔ نی بگندئے اوریگن ءَ تاک ریچ ءِ موسم ءِ بندات انت۔ اے تاکانی الگداریں رنگ منا گوادر ءِ ہاک و زمستان ءِ ترانگاں دئینت۔ آئی ءَ جیڑت۔ من کجا نبشتہ کنگا اتاں؟ آ تاک و گار بیت۔ وتا جست و پد کنانا دگہ تاکے ءِ سرا آئی ءَ نبیسگ بندات کت۔ بنی آدم ءَ ہدا ءَ اے لائکی داتت کہ آ بازیں چیزاں بے ہیال کت بکنت، بلے پدا ہم وہد ءِ ہاکانی تہا یلہ داتگیں و آئی ءِ جند ءِ چاگرد ءِ بازیں چیز آئی ءِ زرد ءِ ٹپاں کدین انت و آ وتا بے وس و بے واک، نزور ماریت و وتا چہ وتی حقاں زبہر لیکیت۔ بلے پدا اگاں راستیں وڑاں بچاریں، گڑا وہد ءِ ہمے گردش بنی آدم ءَ گیشتر جہد ءَ پرمائینت۔ آ پہ وتا ہزار دگہ در پچ کنت۔ آ گوستگیں وہد ءِ ترانگاں پہ ساہتے بے تاہیر الم کتگ ات، بلے وہدے آئی ءَ وتی استیں وہد ءِ باروا پکر کت، گڑا یک دلجم کنوکیں بچکندگے آئی ءِ لنٹانی سرا پدر ات۔ یک واہگ داروکیں انسانے ءَ ہمینچو ہم گنگدام و بے توار کنگ ءِ کوشست کنگ بیت، آ انگت روچے نہ روچے پہ وتا، پہ چاگرد ءَ چیزے الم کنت۔ ہمے گپاں گوں آ پاد اتک، دپترے ایر کت و دریگ ءِ دپی بند کت۔ کمرہ ءِ تہا تہاری ءَ مانشانت۔ آ جہل ءَ وتی مہمانداریں مات ءِ گورا شت۔ مہمانداریں مات چلہ کنور ءَ مانگیشتگ ات۔ یک اسپیتیں شردیں چیزے ءَ منجل ءِ تہا ایر کنگا ات۔ آ چو پنیر ءِ ڈولا ات کہ ٹوفو ءِ نامی پر ات۔ مہمانداریں مات ءَ جست کت، تئی وانگجاہ ءِ اولی روچ چون بیتگ؟ باز جوان، منال ءَ پسو دات۔ مرچیگیں چہ درستاں شرتریں چیز چے بیتگ؟ منی کسانکیں مقصدے ءِ بندات۔ بزاں؟ زانت۔ دگہ؟ دگہ ہو نوکیں دزگوار۔ کئے؟ کوکیل ہائی اسکول ءَ آیوکیں ہرچی کہ درملکی نودربر انت، ہما اینی چہ جرمنی ءَ، لیزا چہ برازیل ءَ و نینا چہ گانا افریقہ ءَ۔ امریکی دزگوار؟ او ملوڈی، آ مئے وانگجاہ ءِ تہا ڈنی نودربرانی ایمبیسیڈر انت۔ ترا ادے و اودے وانگ ءِ تہا تپاوتے گندگ اتکگ؟ سک باز۔ درور؟ مئے کرا وہدے نودربر نومی جماعت ءَ رسنت، آہاناں دو گروپانی تہا بہر و بانگ کننت، بزاں سائنس و آرٹس۔ و 11 ءَ رسنت، گڑا پدا سائنس ءِ نودربر دو گروپاں تقسیم کنگ بیت، پری میڈیکل و پری انجینئرنگ۔ گندگا اے کالونیل ءِ وہد و نوبت ءِ وانگی رہبند انت۔ مئے چکاں کینیا، افریقہ ونتگ، بلے اودا ہم چوش نہ بیتگ۔ گڑا تئی ہیالا مئے زانت ءِ وڑ و پیم شرتر انت؟ چو من انگت گوشت نہ کناں، بلے شمئے کرا ہمینچو کہ من دیستگ، طبقاتی نظام ءِ تعلیم نیست، سائنس و آرٹس ءِ کنفیوژن چہ بنداتا نیست، دگہ وانگ و وانینگ ءِ رہبند ءِ تہا زمین و آزمان ءِ تپاوت انت۔ بلے دنیگت من نوک آں، اے باروا من انگت ہچ گوشت نہ کناں، پرچا کہ مرچی منی اولی روچ بیتگ وانگجاہ ءَ۔ دگہ باریں تو کجام مضمون زرتگ انت؟ انگلش، امریکی راجدپتر و ریاضی و درائیں نودربراں زیرگی انت۔ اشاں چہ ابید سائیکولوجی، بائیولوجی، سوشیولوجی، گرافکس، کیڈ و میڈیکل ٹرمینالوجی زرتگ انت۔ اشانی تہا سائنس، آرٹس، لبزانک، راجدپتر و ٹیکنالوجی دراہ آیگا انت۔ ہئو۔ پدا آ ترانگاں کپت کہ وانگجاہ ءَ آئی ءِ یک استادے ءَ دراہیں درملکی نودربر یک مزنیں نقشہ یے ءِ سرا وتی شہر ءِ سرا نشان جنگ ءَ پرماتگ انت۔ وہدے آئی ءَ گوادر ءِ سرا نشان جت، گڑا آئی ءِ چم ہمے فاصلہ ءِ سرا کپت کہ آ چہ وتی لوگ ءَ چنچو دیر اتکگ و ہمے چیز آ کسان سالیں نودربر ءِ ہمت ءَ گیش کنان ات، بلے یک کسانیں ترسے ہم است ات کہ وشیں عاقبت ءِ واب ءَ وہد گوں آئی ءَ کدی ہم زوراکی مہ کنت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔